من شہزاد عبید شمارا وش اتک کناں۔ ما اے ویڈیو سیشن اسٹارٹ کتا، مئے یک نوکیں سیریزے کہ ایشی توکا ما الگ الگیں مردماں لوٹائینیں و آیاں آیانی فیلڈانی بابت ءَ جست کنیں۔ اے سیریز چونا ہما نودربرانی واسطہ آں یک گائیڈ لائنے کہ آیانی کہ مسئلہ استاں، جیڑہ استاں، آ پیسرا ریزالو بباں۔ مروچی ما گپ کنیں ایم بی بی ایس بابت ءَ۔ انچو ما زانیں ایم بی بی ایس یک سکیں شریں فیلڈے و سک باز نودربر ہر سال اے فیلڈ ءَ روت۔ بلے جیڑہ ایشیں بازیں نودربر بازیں چیز نہ زاناں کہ ایم بی بی ایس ءِ ٹیسٹ ءِ واسطہ اود ءَ روگی چی کنگی، کجام ادارہ استاں، بی ایم سی ءِ ٹیسٹ ءِ واسطہ ریکوائرمنٹ چی آں۔ مروچی ہمیشانی بابت ءَ گپ کنیں۔ و مئے گوما ہمراہداری مرچی کنگائیں جہانزیب بلوچ۔ جہانزیب بلوچ، ما ترا وش اتک کنیں۔ منتوار سر تئی۔ جہانزیب بلوچ ءَ جست کنیں کہ آئی ءِ 4 سال ءِ سر، کیریئر چون بوتگ؟ من جہانزیب، بولان میڈیکل کالج ءَ fourth year M B B S student آں۔ من 2014 ءَ چہ وتی میٹرک کتا G D A public higher secondary school Gwadar ءَ، اور پدا من ایف ایس سی ایڈمیشن زرتا عطا شاد ڈگری کالج تربت ءَ۔ بلے چونکہ مئے کرا یک انچیں ٹرینڈے بوتا کہ ایڈمیشن تو بزور یک جاگہے ءَ، باقی کلاس گرگ ءِ واسطہ ما کلاس نہ گپتا، گڑا من پہ وتی گیشتریں تیاری ءِ واسطہ، وتی سبجیکٹ تیار کنگ ءِ واسطہ من کراچی ءَ 2 سال گوازینتا، اود ءَ وتی ایف ایس سی ءِ سبجیکٹ ونتگاں۔ من 2016 ءَ چہ عطا شاد ڈگری کالج ءَ ایف ایس سی کلیئر کتا۔ آئی ءَ چہ پد من شال ءَ اتکگاں کہ ادا من وتی انٹری ٹیسٹ ءِ تیاری چہ ڈاکٹر منوج اکیڈمی ءَ کتا۔ ادا منی 6 ماہ ءِ چی بوتا، تیاری بوتا۔ 6 ماہ چہ رند منی بی ایم سی ٹیسٹ بوتا، 2016، 2017 سیشن ءَ منی ٹیسٹ بوتا فروری ماہ ءَ۔ من 2016، 2017 بیچ ءَ بی ایم سی انٹری ٹیسٹ چہ ڈسٹرکٹ گوادر ءَ کلیئر کتا۔ جی، منتوار۔ اصل ءَ جیڑہ ایش انت کہ جہانزیب ءَ وت ہم ہمے پروسس ءَ چہ گوستا، او ای شمارا شری ءِ سرا گائیڈ کت کنت۔ ہما گونڈواں کہ پری میڈیکل، ایف ایس سی پری میڈیکل کتا، او آئی فیلڈ ءَ آیگ لوٹاں۔ جہانزیب بلوچ، تو مارا بگوش، یک گونڈوے کہ آ ایف ایس سی پری میڈیکل کنگا انت، اگاں اے فیلڈ ءَ آیگ لوٹی، آ وتی ذہن ءَ چی چیزا اے بکن، یا کہ کجام سبجیکٹ ءَ، آ وتی ذہن ءَ کجام چیزا بداری کہ منا اے سبجیکٹ ءَ شر بوگی؟ سر، اصل ایش انت کہ پیسرا چون بوتا، پیسرا بی ایم سی ٹیسٹ واسطہ تئی ایف ایس سی پرسنٹیج ریکوائرمنٹ آ بوتا، منیمم 50 بوتا، 45 اسٹوڈنٹ والا ہم اپلائی کت کتا۔ بلے چونکہ نوں لہتیں وہدے مارا چہ رند اے رول چینج بوان شروع بوتگاں۔ نوں کہ بی ایم سی ءَ ہما کہ ٹیسٹ ءَ تو ایلیجیبل ئے، ایف ایس سی ءَ چہ رند تو ایف ایس سی واسطہ 65 پرسنٹیج سک ضروری ایں کہ تو 65 جب تک تئی مبی تو ٹیسٹ ءَ اپیئر بوگ ءِ واسطہ ایلیجیبل نہ ئے، تئی پام بالکل ٹیسٹ واسطہ ایکسپٹ نہ باں۔ یکے وشی کہ ہر اسٹوڈنٹ ہستیں آ کوشش بکن کہ آئی ءِ ایف ایس سی پری میڈیکل 60%، مطلب ایشی کہ ایوریج 60% منیمم کہ آئی ءِ ریکوائرمنٹ ایں، آئی ءَ را پورا بکن۔ دومی سر ایشی کہ سبجیکٹ وا چونا ہمے کرا ایف ایس سی پری میڈیکل واسطہ ہمے کہ ٹیسٹ ہستیں، آ چار سبجیکٹ ہستاں، چار سبجیکٹ چہ کمپائل بیتیں۔ آئی توکا بایولوجی ایں، کیمسٹری ایں، فزکس ایں اور انگلش ءِ لہتیں ایم سی کیوز ہستاں ہم۔ نوں پیشا چوش بوتا کہ ما آ زمانگا کہ ٹیسٹ داتگا 2017 ءَ، آودا تئی 100 ایم سی کیوز بوتگاں، بلے نوں کہ رول چینج بوتگاں، نوں تئی ایم سی کیوز ہستاں آ 200 آں۔ آئی توکا 80 ایم سی کیوز بایولوجی ءِ گاں، 60 ایم سی کیوز تئی کیمسٹری ءِ گاں، او 50 ایم سی کیوز تئی فزکس ءِ گاں، او باقی بچتیں کہ تئی ایم سی کیوز ہستاں، 20 آں، آ تئی انگلش ءِ باں۔ نوں مطلب ایشی کہ اے سئیں چاریں سبجیکٹس ہستاں۔ انگلش ءَ خیر ما انچو اہمیت نہ دیاں انٹری ٹیسٹ ءِ واسطہ کہ آئی ءِ کہ پرسنٹیج ہستیں سلیبس ءِ توکا آ کمتریں سجین ءَ چہ، بلے مین فوکس کہ میڈیکل ءِ یک اسٹوڈنٹ ءِ واسطہ ضروری ایں، آ بایولوجی، کیمسٹری اور فزکس بہ بنت۔ سر، یک گپ ایش کہ مئے اسٹوڈنٹ کہ موسٹلی ہستاں، آ کہ من آبزرو کتا، آ موسٹلی فزکس ءَ را اگنور کناں۔ بلے ما کہ آ زمانگا انٹری ٹیسٹ ءِ تیاری ءَ بوتگاں کراچی ءَ، مئے ٹیچر مدام مارا گوشتگ کہ شمئے فزکس ہما سبجیکٹ ایں کہ آ شمئے سیٹ ہستیں، آئی ءَ را سیکیور کت کن، مطلب ایش کہ شمئے سیٹ ءَ را سیکیور کنوکیں سبجیکٹ ہستیں، آ تئی فزکس ایں۔ فزکس مطلب ایش کہ فزکس میڈیکل ءِ توکا ہم باز اہمیت داری۔ صحیح، جان جی منتوار ایں۔ دگہ یک جیڑہ ای کہ اتیں کہ اسٹوڈنٹ زاناں کہ ما ایشا بلوٹیں، آ ایشی کہ ٹیسٹ طریقہ کار چی، یا کہ تو کجا چہ، انچو کہ منوج اکیڈمی یا کہ دگہ انچی طریقہ کاری است یا کہ ٹیسٹ ساری تو وہ ٹیسٹ داتا پاس کتا، لہتیں انچیں ٹپس تو ہما اسٹوڈنٹ دیگ لوٹے کہ ای چیزاں بکنے یا کہ ای چیزاں مکنے یا کہ ٹیسٹ ای راہاں، ای راہبنداں، ای اکیڈمیاں، تو ای اسٹوڈنٹ چی سجیسٹ کنگ لوٹے؟ سر، اصل اشیں کہ یک اسٹوڈنٹ واسطہ ضروری ایں کہ آ وتی میٹرک اور ایف ایس سی آں شریں وڑی ءَ بوانی۔ اصل اشیں کہ مئے کرا موسٹلی من دیستگاں یا کہ ما آبزرو کتگاں، مئے کرا چشیں موسٹلی اسٹوڈنٹ استاں کہ آ وتی میٹرک اور ایف ایس سی استیں آ ٹائما وتی کہ ہما مین سبجیکٹ استاں آہاں نہ دیاں۔ آ ہمے سوچاں کہ ما تئی کائیں، انٹری ٹیسٹ ٹائما کائیں، ایف ایس سی ایگزام ءَ چہ رند ما انٹری ٹیسٹ ءَ کائیں، آ ٹائما مئے کرا 6 ماہ بیتیں ما وتی انٹری ٹیسٹ ءِ تیاری ءَ کنیں۔ اصل اشی ما اے سمجھاں کہ اے یک سکیں غلطیں طریقے کہ مئے موسٹلی اسٹوڈنٹ ایشی را یوز کنگا، پرچا کہ 6 ماہ توکا تو سے سبجیکٹ ہچ وڑا تیار کت نہ کنے۔ جب تک تو تی بیسک آرا کلیئر نہ کنے تو انٹری ٹیسٹ ءَ پرفارم کت نہ کنے۔ من سجیں اسٹوڈنٹ آنا اے مشورہ دیاں، منی سجیشن اشیں کہ آ کوشش بکناں میٹرک کہ آ میٹرک ءَ چہ وت کلیئر بہ بنت کہ آ دیما روگی، ایف ایس سی پری میڈیکل کنگی ایں کہ پری انجینئرنگ کنگی ایں یا کہ دگہ سبجیکٹ ءِ نیمگا روگی ایں یا کہ تئی چی بہ بی، کامرس بہ بی یا کہ کمپیوٹر سائنس بہ بی، موسٹلی کراچی استیں کہ ادا نبوگاں۔ آ وتی اے کہ سبجیکٹ استاں، اے سبجیکٹانی پوریا وتی تیاریا میٹرک اور ایف ایس سی وترا کلیئر بکناں۔ ہما ٹائما وتی تیاریا ہمے بہ سمجھاں کہ آہانی کہ ٹارگٹ استیں، آہانی ٹارگٹ یک میڈیکل کالج تک رسگی ایں اور یا کہ انجینئرنگ کالج، یونیورسٹی بہ بی، گڑا آ ہما ٹائما ایف ایس سی و میٹرک کے زمانگا تک وتی تیاریا شروع بکناں تاکہ آ انٹری ٹیسٹ ءَ کاں گڑا آ صرف 6 ماہ وتی ریویژن ءَ بکناں و آہاں گیشتر مشکلات ہچ مہ بیت۔ و باقی اکیڈمی سر سک بازیں۔ ما ادا کوئٹہ ءِ توکا موسٹلی ڈاکٹر منوج اکیڈمی کہ اودا میڈیکل انٹری ٹیسٹ ءِ تیاری کنائینی، بلے ادا چہ علاوہ، کوئٹہ چہ علاوہ من وت کراچی ءَ تیاری کتا چیزے وقتا۔ کراچی بھی استیں یا کہ لاہور ءِ توکا اودا ہم بازی اسٹوڈنٹ تیاری کن، کپس اکیڈمی یا کہ آدگہ اکیڈمی با اودا ہم وتی میڈیکل انٹری ٹیسٹ ءِ تیاری ءَ کت کناں۔ صحیح، منتوار۔ ڈاکٹر، دگہ یک جیڑے اشی کہ اسٹوڈنٹ بزان انت کہ کمپٹیشن چنچوکیں۔ انو تئی ہیال ءَ یک اسٹوڈنٹ کیت ادا زیادہ تر بی ایم سی ءَ کاینت، کمپٹیشن لیول چنچوکیں، آ چنچو بہ بنائیں؟ سر، اصل اشیں کہ ما اگہ بچاراں، مئے کرا سیٹ سک کم آں، ڈسٹرکٹ کوٹا سسٹم ایں، بلے مئے کرا سیٹ سک کم آں۔ اگہ ما ڈسٹرکٹ کیچ ءِ مثال ءَ بزوراں، ادا بی ایم سی ءَ آئی ءِ نو ڈسٹرکٹ کوٹا ءِ نو سیٹ آں، بلے ہر سال استیں، تئی بی ایم سی ءَ 500 اسٹوڈنٹ ءَ چہ گیش چہ ڈسٹرکٹ کیچ ءَ بی ایم سی سیٹانی واسطہ اپلائی کن، نو سیٹ آں، نوہیں سیٹانی واسطہ اپلائی کنت۔ نوں مطلب ایشی کہ تو وت اے چیز ءَ را اندازہ جت کت کنے کہ یک سیٹ ءِ سرا چچو مردم ءِ کمپٹیشن ایں۔ ٹوٹل سیٹ نو آں ڈسٹرکٹ کوٹا ءِ، اود ءَ چہ 500 مردم ءَ چہ گیش مردم اپلائی کنگا تئی نوہیں سیٹانی واسطہ۔ صحیح۔ تو مرد اے بگوش کہ بازیں اسٹوڈنٹ کاینت، آ ننداں ادا اولی اٹمپٹ ءَ دیاں فیل باں، دومی اٹمپٹ ءَ سک باز وتی ٹائم ضائع کننت۔ یکے پری میڈیکل کتا ایف ایس سی ءِ توکا، آیا آئی ءِ واسطہ بس یکیں option M B B S ایں یا دگہ ہچ جاگہ شت کو نہ کنت؟ سر تو باز اہمیں سوالے جست کو۔ اصل اشیں کہ ادا من وت باز آبزرو کتا کہ بازیں مردم، بازیں اسٹوڈنٹ ہستاں مئے وتی سنگتاں کہ آ 4، 4 سال تک نشتگاں، بی ایم سی انٹری ٹیسٹ ءَ دیگا ہاں۔ سر تو جست کتگا کہ آپشن صرف بی ایم سی نا، سر بی ایم سی آپشن نہیں، آپشن دگہ بازاں۔ نو مطلب اشی کہ ایف ایس سی پری میڈیکل تو کنے تو تئی شوق ایم بی بی ایس بہ بی یا کہ بی ڈی ایس بہ بی، کسی کرا ریسورسز ہستاں، آ پرائیویٹ سیکٹر نیمگا ہم شت کت کن، آ کسی کرا ایم بی بی ایس اور بی ڈی ایس پرائیویٹ وانگے گنجائش نیستیں، آئی کرا ریسورسز نیستاں کہ آ افورڈ بکن میڈیکل وانگا، چونکہ فیس سک بازیں سالانہ، 8 لکھ ءَ چہ برز فیس آئی ءَ را لگی، بلے آئی کرا دگہ سر آپشن استیں کہ ایف ایس سی پری میڈیکل ءَ چہ رند، تئی سبجیکٹ، مطلب کہ انڈیویجول سبجیکٹ استاں، آہاں بھی سلیکٹ کت کناں، اور فارمیسی مئے کرا ڈی پی ٹی یا کہ بیمز بہ بی، یا کہ ڈی وی ایم بہ بی، ڈاکٹر آف ویٹرنری، آئی آہاں ہم ایف ایس سی پری میڈیکل ءَ رند آ ای فیلڈ توکا ہم شت کت کناں۔ ایشی ءَ چہ علاوہ آ دے کیمسٹری ءَ بھی شت کت کناں، فزکس ءَ بھی شت کت کناں، یا کہ زولوجی اور بوٹنی بھی ونت کت کناں۔ اے آپشن آنی کرا است ایف ایس سی پری میڈیکل ءَ چہ رند۔ صحیح۔ دگہ تو مارا اشانی اوڈیں کورسانی بابت، مطلب تو بگوش کہ یک اسٹوڈنٹے کیت ایم بی بی ایس ءَ آئی داخلہ بی، آ پیسرا چی وتی ذہن ءَ چون بہ بنائینی؟ فار ایگزامپل، 5 سال ءَ کہ ایم بی بی ایس کاں، دیما پدا چے بنتی، آئی آؤٹ چی انت، یا کہ دیمترا ہائیر ایجوکیشن ءِ توکا ایم بی بی ایس ءَ چے کنت؟ اشانی بابت ءَ سرپدی بدے۔ سر، اصل اشیں کہ یک اسٹوڈنٹے کہ ایم بی بی ایس ءَ چہ رند آئی ءَ وتی سیٹ سیکیور کو آت میڈیکل کالج ءِ توکا، گڑا آئی ءَ پل تیار بوگیں، پرچا کہ میڈیکل ءِ وانگ سک آسان نہ کہ شما آئی ءَ را سمجھاں۔ آئی سبجیکٹ ٹف آں اور باقی استیں کہ تئی اٹینڈنس سک باز میٹر کنتیں، مطلب چی کہ ترا ریگولرلی کلاس بھی گرگ لوٹی و ترا وتی وانگ ریگولرلی کنگ لوٹی، پرچا کہ اینول سسٹم ءَ تو ایم بی بی ایس ءِ سبجیکٹ بازاں و سک ٹف آں۔ و پدا دومی مسئلہ سر اشیں کہ سکی ٹرکی سبجیکٹ آں، مطلب اشیں کہ سک جلدی بیال بوت کت کناں۔ نو اشیں کہ ریگولرلی وانگ سک ضروری ایں ایم بی بی ایس ءِ توکا، اور ریگولر بوگ کلاس ءَ سک باز اہمیت داری، تاکہ تئی اٹینڈنس بھی پورا بہ بی و تاکہ تو ہما کلاس کہ تئی ٹیچر ترا وانینگ ءَ، آ دوئیں چیزانی گوما تو یک وڑا بچلے۔ صحیح، ایم بی بی ایس ءَ چہ رند مطلب اسپیشلائزیشن یکے کنگ بلوٹی، آ پدا کجا ایریا ان توکا شت کو کنتے؟ مطلب، من وا اسپیشل سر، تو ایشانی بابت ءَ کم سرپدی بدے۔ سر، اصل اشیں کہ اگر تو پاکستان ءِ ڈگریانی گپا جنے گڑا آ ایف سی پی ایس پارٹ 1 کہ شروعات استیں، آئی ءَ را دات کت کناں۔ ایف سی پی ایس پارٹ 1 گوشنتے، آئی توکا تو کہ تئی پوری ایم بی بی ایس ءِ کورس بوتا تو 5 سال ءَ ونتا، تئی سی پی ایس پی، تئی سی پی ایس پی آئی پارٹ 1 ءِ چیا ٹیسٹ ءَ را کنڈکٹ کنتے۔ آئی توکا تو پارٹ 1 میڈیسن ہم دات کت کنے، پارٹ 1 تو سرجری ہم دات کت کنے، پارٹ 1 تو ریڈیالوجی ہم دات کت کنے، مختلف کہ سب اسپیشلائزیشن استاں، آنی پارٹ 1 تو ایگزام دات کت کنے۔ بلے آ ٹیسٹ موسٹلی تئی کہ پورے 5 سال ایم بی بی ایس کورس بوتا، ہما کورس ءَ چی بنی تئی نیما کیتے۔ صحیح۔ انسٹیٹیوٹ آنی بابت ءَ گپ جنیں۔ انچو کہ بی ایم سی، بی ایم سی علاوہ انو تربت ءِ میڈیکل کالج پچ بوتا، یا کہ ایشی علاوہ دگہ سیلف ہما کہ تو 8 لکھ انچو کاینت، 8 لکھ خرچہ کیتے، آ کجام ادارے ہیں؟ اگاں یکے ادا نبو، یکے افورڈ کت کو کنت، یا کجام ادارے ہیں کہ اودے شت کو کنت؟ و تربت کالج ءِ ہم بابت ءَ بگو کہ اودا ایڈمیشن بوگا چی حساب؟ سر، تربت مئے کرا سے نوکیں میڈیکل کالج ہستیں، تربت ہیں، لورالائی ہیں اور جھالاوان میڈیکل کالج خضدار ہیں۔ ایشانی سر کہ مئے موسٹلی اسٹوڈنٹ چی دیاں، ٹیسٹا دیاں، ٹیسٹا چی رند مئے کرا کہ بی ایم سی ءِ سیٹ فل بوان باں، بی ایم سی کہ کوٹا پورا بی، ہما ڈسٹرکٹ کوٹا سسٹم پورا بی، پدا کہ بچتگیں سیٹس ہستاں، آہاں شروعات ءَ تربت ءَ را دیاں، تربت ءَ ہرچ ڈسٹرکٹ ءِ وتی یک سیٹے بی کہ دو سیٹ بی، آئی ءَ را فل کناں، پدا دومی نمبر ءَ خضدار ءَ را دینتی، سیمی نمبر ءَ لورالائی ءَ را دینتی۔ ای خضدار میڈیکل و تربت، تئی تربت، خضدار و لورالائی میڈیکل کالج ءِ ایڈمیشن ءِ طریقہ ہاں۔ مطلب شروعات ءَ کہ بی ایم سی سیٹ فل بوتاں، بی ایم سی سیٹ ءَ چہ رند ہما کہ میرٹ ءَ جلاں باں، آئی نمبر تربت ءَ کیتیں، لورالائی ءَ کیتیں، یا کہ تئی یا کیتیں، خضدار ءَ کیتیں۔ انو سال مئے کرا 50 اسٹوڈنٹ ہستاں بلوچستان ءَ۔ آ 50 اسٹوڈنٹاں ایڈمیشن دیاں اے سئیں کالجانی توکا۔ مطلب ٹوٹل انگے سئیں کالجانی سیٹانا یک جاگہ تو بکنے، گڑا آ 150 سیٹ بنتے۔ ایشی چہ علاوہ مئے کرا یک کالج استے کمز، کوئٹہ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز۔ آئی ٹوٹل سیٹ 100 آں کہ آئی توکا سبسیڈائز کیٹیگری و open merit category. Subsidise category توکا مئے بلوچستان ءِ سجیں کہ ڈویژنز ہستاں، ہرچ ڈویژن ءَ سے سیٹ دیگ بوتا۔ اور اوپن میرٹ ءَ مئے کرا اوورآل اوپن میرٹ ایں، پورے بلوچستان بلکہ پورے پاکستان ءِ گوما کمپٹیشن استیں۔ تو اودا تو اپلائی کنے سیلف ءِ واسطہ یا کہ تو ایٹ the same time تو صرف یک کیٹیگری اپلائی کت کنے، یا تو اوپن میرٹ اپلائی کت کنے یا تو سبسیڈائز کیٹیگری اپلائی کت کنے۔ سبسیڈائز کیٹیگری تو اپلائی کو، اگر تئی سیٹ سیکیور بو، تئی مکران ڈویژن چی یک اسٹوڈنٹ یا کہ آدگہ ڈویژن براں اود چی یک سیٹ بو، گڑا سبسیڈائز کیٹیگری کہ فیس ہستیں آ کمو کمتری، میکسیمم کہ ہستیں 2 لاکھ سبسیڈائز کیٹیگری ہے۔ بلے تو کمزا اگا اوپن میرٹ آ تو گوشے کہ من وانگ لوٹاں، گڑا اودا کم کی تئی فیس ہستیں، آ تئی فیس گیشتریں۔ اودا ترا کم از کم کسے سالے میکسیمم 7 لکھ روپی خرچہ بیتیں۔ اور ایشی چی علاوہ میں کہ اپورچونیٹی ہستاں اسٹوڈنٹ MBBS اور BDS وانگے واسطہ، میں لہتیں سیٹ ہستاں کہ پرائیویٹ میڈیکل کالج تی پنجاب ءَ باں یا کہ سندھ ءَ بہ باں، اود ریزرو ہستاں۔ بلے ایشی واسطہ تو نیشنل کہ MDCAT ہستیں، پیسرا نیشنل MDCAT نہ بوتا، BMC test الگ بوتا۔ نو چونکہ پاکستان ءَ یک ٹیسٹے بوگائیں سجیں، نیشنل NMDCAT ما یہ روشاں NMDCAT، national medical dental college admission test ہیں۔ اے ٹیسٹ ءَ چہ رند وھدے کہ تو اے ٹیسٹ دات، تئی کرا رزلٹ کیت ایں، ترا NTS result آ داں، او ہما کہ میڈیکل کالج کہ پرائیویٹ میڈیکل کالجاں، سپوز کہ تئی بحریہ میڈیکل کالج کراچی یا کہ آدگہ میڈیکل کالج بہ باں کراچی ءَ، آغا خان ءَ لیاقت بہ بی، آغا خان ءَ وتی یک سیٹ اپ یا وتی ٹیسٹ ءَ وت کنڈکٹ کاں، آئی وتی ایڈمیشن پالیسی آں، بلے لہتے میڈیکل کالج استاں، جیسا کہ من بحریہ ءِ نام ءَ گرگاں، تو بحریہ ءَ ہمے کہ NMDCAT result استیں، ہمے NMDCAT result ءِ تھرو ءَ تو اپلائی کت کنے۔ اور پنجاب ءِ توکا بھی بازیں میڈیکل کالج استاں، اودا بھی تو اپلائی کت کنے۔ اور سیمی سر میں اسلام آباد توکا ذوالفقار علی بھٹو میڈیکل کالج استیں کہ اودا پوریں بلوچستان ءِ دو یا سے ریزرو سیٹ استاں، آئی واسطہ ہم تو اپلائی کت کنے۔ بلے آ اوپن میرٹ ایں، اوپن میرٹ ءِ تھرو ءَ چی تو تئی سیٹ بوت۔ HEC پارٹا اسکالرشپ چلگا ایں۔ اے ہم مرچاں کہ تو اے ٹیسٹ ءَ، HEC test ہر سال بیتیں، تو اے ٹیسٹ ءَ دیئے، اے ٹیسٹ کلیئر کنگا چہ رند آ ترا آپشن دنت تئی میرٹ ءِ مطابق ءَ کجام میڈیکل کالج ءَ کہ تو ایلیجیبل ئے، تو اپلائی، تو آئی ایلیجیبلٹی کرائٹیریا پورا کتا، تو ٹیسٹ ءَ شریں پرفارمنس داتا، و تئی FSC matric کے نمبر شراں، تئی سیٹ بوگائیں، گڑا HEC ہم ترا آپشن دنت کہ تو کجا میڈیکل کالج ءَ روگ لوٹے۔ اودا HEC ترا ہما کہ تئی میڈیکل کالج ءَ سیٹ بی اودا ترا را داں، اودا تئی کہ ہمے ایکسپینڈیچر ہستاں، تئی سجیں سالے آہانا وت HEC برداشت کنت۔ شمئے منتواریں۔ اصل ءَ چو کنیکٹیویٹی ہم اصل ءَ است۔ بلے ہما کہ ڈلگیں ڈلگیں مین پوائنٹس اتاں، آ گیشتاں، ڈاکٹر جہانزیب ءَ گیشینتاں۔ او ما شمئے منتواریں او دیمترا جہد کنیں کہ ما گیشتر ہما کورس اسپیشلسٹ آیاں بیاریں کہ آ وتی فیلڈانی بابت ءَ گپ بکناں کہ ہما اسٹوڈنٹ ہستیں داخلہ زورگ ءِ واسطہ پیسرا آئی ءِ ذہن بہ بنی کہ من کجا روگی اوں، دیمترا آئی ءِ واسطہ من چی چی کنگی۔ ما شمئے منتواریں او وتی کمنٹس، آئیڈیازاں بدیے، سجیشناں، او ما جہد کنیں کہ نوکیں مردم بیاریں۔ شمئے منتواریں، ہر جاگہ ءَ سلامت باتے۔